إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدنا علما. تمام تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی واجہی اللہ رب العالمین ءِ واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات ءِ خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی نظام ءِ مخلوق ءِ چلائینوکیں۔ درود و سلام بہ بی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی ءَ تمامیں پیغمبراں چہ آخری دیم دات۔ نبی صلی اللہ علیہ وسلم تمامیں پیغمبراں چہ آخری ایں، لیکن نبی صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی فضیلت و درجہ امت ءِ لحاظا درستاں چہ شرفدار کو۔ مختصر حمد و ثنا چہ بعد دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلماناں و لوگانی تہ ءَ اشکنوکیں منی مات و گہاراں، اللہ تبارک و تعالی رب العالمین مئے شمئے خالقیں، مئے شمئے مالکیں، مئے شمئے رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی ہنچو کہ انسان جوڑ کتا، انسان جوڑ کنگا و اڈ کنگا چہ بعد اللہ تبارک و تعالی انسان واسطہ اے نظام زندگی ہم جوڑ کتا۔ اور اے نظام زندگی ہما روچا کہ دنیا قائم و قیامت تک اے چلیت۔ اے نظام چلائینگ ءِ واسطہ اللہ تبارک و تعالی دنیا ءِ توکا وڑ وڑیں خوبصورتی، وڑ وڑیں کون، وڑ وڑیں اشیاء جوڑ کتا۔ ہمے وڑا دوست و عزیزاں، اے دنیا ءِ شپ و روچانی روگ و آیگ، اے دنیا ءِ موسمانی بدل بیگ، اے دنیا ءِ ماہ و روچانی گوزگ اور گرمی و سارتیانی گوزگ، اے انسانانی واسطہ اللہ تبارک و تعالی فکر اور تدبر ءِ موقع فراہم کتا کہ انسان اے دنیا ءِ کائنات ءَ بگندی، اللہ رب العالمین ءِ پیدا کتگیں شاہکار ءَ اور خوبصورتی ءَ بگندی۔ انسان وتی عقل ءَ کار بہ بندی، غور و فکر بکن۔ اللہ تبارک و تعالی فرمائنی، قرآن مجید تہا ارشاد فرمائنی، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ بے شک آسمان و زمین پیدا کنگا، آسمان و زمین تخلیقا انسانانی واسطہ کہ اللہ تبارک و تعالی پیدا کتگاں، لآیات لأولی الالباب، نشانی ہستیں، نشانی ہستیں عقل والائیں مردمانی واسطہ کہ آ غور و فکر کناں، تدبر کناں۔ ای آیاتا چی معلوم بی کہ آسمان و زمین پیدا کنگا، ای تخلیق تہا انسان اگر غور بکن، اللہ رب العالمین مہربانی بچاری، ای شپ و روچانی گوزگ، یقلب اللہ اللیل والنہار، شپ و روچانی بدل بیگ، روچ شپ توکا، شپ روچ گوما بدل بیگ، اے نظام گرمی و سارتی چلائینگ، برے تو چارے موسم گرمیں، برے تو چارے سارتیں، ای چی چیز سرا دلالت کن؟ یقلب اللہ اللیل والنہار، اے شپ و روچاں اللہ تبارک و تعالی گرمی و سارتی اللہ تبارک و تعالی گوازینگا ایں۔ ایشی وجہ چی ایں؟ لعبرة لأولی الابصار، سبق ہستیں، درس ہستیں، نصیحت ہستیں عقل مندیں مردمانی واسطہ۔ یعنی انسان شپ و روچاں غور بکاں، انسان گرمی و سارتیاں غور بکاں، تو ای چیزانی توکا بلاہیں سبق، بلاہیں عبرت، بلاہیں درس، بلاہیں نصیحت ہستیں۔ دگہ آیاتی توکا اللہ تبارک و تعالی گڑا ارشاد فرمائنی، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا۔ اللہ ہما ذات ایں، اللہ ہما مہربانیں ذات ایں، جعل اللیل والنہار خلفة، کہ شمے واسطہ پیداک کتا شپ و روچ، شپ روت، روچ کیت، روچ روت، شپ کیت، یکی دومی کو پشتا رونت و کایاں۔ لمن اراد ان یذکر او اراد شکورا، اشی وجہ ہمشیں کہ انسان نصیحت حاصل بکاں یا اللہ تبارک و تعالی شکر گزاریں بندے جوڑ بہ بی کہ ای اللہ تبارک و تعالی نظام کہ جوڑ کتا، ای شپ و روچانی روگ و آیگ، ای گرمی و سارتی روگ و آیگ، ای اللہ تبارک و تعالی بلاہیں نظام سرا دلالت کنگائیں، ای اللہ تبارک و تعالی مہربانی سرا دلالت کنگائیں۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلماناں، موسمانی تہا، گرمی و سارتیانی تہا، ہنچو کہ شپ و روچانی تہا گرمی و سارتی موسم کایاں، اشانی توکا ہم بلاہیں عبرت ہستیں، بلاہیں سبق ہستیں، بلاہیں نصیحت ہستیں۔ بلے کاش کہ ما مسلمان، ما انسان اللہ رب العالمین ای آیتانی سرا قرآن مجید غور بکنیں، گڑا مارا شمارا ای چیز سمجھا کیتیں۔ تو ای نظام شپ روچانی توکا، موسمانی توکا یک موسمی گرمی آہیا اگر ما غور بکنیں، اللہ تبارک و تعالی قرآن مجید تہا جا بجا ارشاد فرمائنی گرمی ذکرہ کاں اشارتاً، تاکہ ما شما مسلمان ای اللہ نظام سرا غور بکنیں اور گرمیا چی، گرمی موسما چی ہما عبرت و سبق ہاں ما چاہاں چی حاصل بکنیں۔ اللہ تبارک و تعالی وت وتی قرآن مجید توکا یک آیات تہا ارشاد فرمائنی، غزوہ تبوک موقع اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی جان نثاریں صحابہ کرام تیار کتاں تبوک واسطہ، و تاریخ ای موقع جیش العسرہ نام سرا یاد کنت۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تیار کتاں گرانیں وہدیا، گرم موسما، اور ہمیں زمانگا نا پشتگ تاں صحابہ کرامانی مدینہ تہا فل پورا مدینہ نا تیاری توکا تاں، آہانی زندگی ہمیں نا و ہمیں چیزانی سرا ہستت، آہانی معیشت ہمیں چیزیں سرایا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں موقع اعلان کو، تیاری بکنت، شمارا تبوک نیمگا روگی ایں۔ مسلمان غریب صحابہ کرام تیار بتاں۔ تو ای اعلان چی بعد مدینہ مردم سے قسم توکا تقسیم بتاں۔ لہتے و ہماتاں کہ یہود تاں پکا، آوا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ نہ تاں۔ دومی قسم ہما مردم تاں کہ ظاہرا مسلمان تاں، بلے باطن آہانی دلانی توکا اسلام حقانیت، اسلام دوستی، اسلام محبت آہانی دلانی توکا زندگ نہ۔ اور سیمی ہما جان نثاریں صحابہ کرام تاں کہ آ دل و جان، ظاہر و باطن درستاں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما تیار اتنت و آ مسلمان اتاں، آہاں ایمان قبول کتگا، صحابہ تیار بیتاں۔ گڑا اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ تہا اے نقشہ کموکی ای وڑا ذکر کاں کہ آہانی توکا لہتی ہنچیں منافق ہستا کہ آہانی دل ایمان ءِ توکا نہ اتاں۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ای اعلان ءَ چہ بعد آہاں گوشت، لا تنفروا فی الحر، ای موسم گرمیں، جنگ و جدال ءِ موسم نہیں، تو ای گرم ءِ موسما روگی نہیں، شما مروے در میائے۔ اللہ تبارک و تعالی اشانی جواب، آہانی دنیاوی اسباب چارگ، دنیاوی زندگی، دنیاوی موسم چارگا گوں اللہ تبارک و تعالی فکر آخرت دا۔ قل نار جہنم اشد حرا لو كانوا يفقهون، لو كانوا يعلمون، کہ آ ایش سوچگا انت کہ تبوک ءِ نیمگا روگ ءِ موسم گرمیں، ما شت نہ کنیں، لیکن اللہ تبارک و تعالی یک فکرے دا کہ ای دنیاوی گرمی، ای موسم ہستیں ضرور، لیکن آخرت ءِ گرمیاں ہم یاد بکنے، آخرت ءِ گرمیاں ہم بزانے کہ انسان ءِ بدیانی گوما آ آخرت ءِ گرمی گیشتر بیت اور انسان ءِ نیکیانی گوما آ گرمی سارت تریت و کمزور بیت۔ اللہ تبارک و تعالی ای آیات ءِ تہا اشارہ دا کہ دنیائی گرمیا بچارت، دنیائے گرمیا ضرور شما خیال کنگا ہے، لیکن آخرت ءِ گرمی گرانتریں۔ چمیشا صحیح بخاری مسلم ءِ توکا حدیث موجود ہیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، اشتکت النار الی ربها، کہ آسا گرمیا اللہ تبارک و تعالی نزیکا شکایت کو، وتی رب نزیکا شکایت کو، گوشتی، فاکل بعضی بعضها، کہ اے اللہ تبارک و تعالی، اے آس، جہنم ءِ آس، گرمی شکایت کنگے اللہ رب العالمین نزیکا کہ منی یک حصہ دومی حصہ ورگائیں، یک حصہ دومی حصہ تکلیف دیگائیں۔ فأذن لها، اللہ تبارک و تعالی ای واسطہ اجازت دا کہ نفسین، دو ساہ بکش۔ اللہ رب العالمین اجازت دا کہ تو 2 سال توکا دو ساہ بکش، یک ساہی گرمیا اور یک ساہی سارتیا۔ یعنی سال توکا دو ساہ بکش۔ تو ای اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما ای گرمیا کہ سختیں گرمیا کہ گندگائے، ای جہنم سایاں چی، ای جہنم ہما ساہی کہ کشتی تو چماہاں چی یکے۔ اور سکیں سردیا کہ شما گندگائے، ای جہنم سایاں چی یک، چما سایاں چی یک ساہی کشتی۔ نی ای حدیث ءَ چہ مارا شمارا دوست و عزیزاں چی معلوم بیت؟ ای حدیث ءَ چہ مارا معلوم بیت کہ دنیا ءِ تہا ای گرمی ہستیں، ای موسم گرما کہ ہستیں مئے شمئے واسطہ، اور ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای ہم ذکر کنگائیں کہ آخرت گرمی ہم موجود ہیں، جہنم ءَ ہم یک گرمی ہستیں۔ دگہ یک حدیث توکا ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ای آس کہ دنیا توکا شما گندگائے تی اور اشی استعمال کنگائے، ای 70می حصہ ایں جہنم آسے گرمی ہے۔ ادا بچاریں کہ جہنم آس چنچو خطرناک ایں، چنچو گران ایں، آ گرمیا ای دنیا ای موسم کہ اللہ تبارک و تعالی ایر کتا مئے شمئے واسطہ، ما شما چشیا چے سبق حاصل بکنیں، وتی آخرت یاد بکنیں کہ اودا مئے شمئے چی حال بی، آ گرمیا مئے شمئے چی حال بی۔ ای دنیا توکا ما گرمی توکا، گرمی موسما او بہترین اسباب اختیار کنیں، پنکھائیں، لائٹیں، بجلییں اور اے سی وغیرہ ہرچی ہستاں کہ ما شما وتی گرمیا توسینیں تو سرتی نیمگا بریں۔ بلے آخرت گرمی گرانتریں، قیامت گرمی، جہنم گرمی گرانتریں، تو قبر گرمی گرانتریں، تو ما آئی واسطہ چی کنیں؟ ای گرماگ موسم مارا شمارا ہمیں سبق کا داں کہ ما شما وتی آخرت گرمیا یاد بکنیں۔ آخرت وتی یاد بکنیں کہ ای گرمی مارا شمارا دنیا توکا یاد بداں کہ مارا شمارا یک مستریں گرمی دیما گوزگی ایں، تو اے سبق ہم مارا شمارا اے گرمی موسم رسی کہ ما وتی آخرت یاد بکنیں اور آخرت گرمی واسطہ تیاری بکنیں۔ یقیناً جنتی جنتا کہ رواں، جنتیانی وت وت دیوان و مجلس تہا وت وت آہاں کہ گپ و رپ جناں، آہانی یک گپے، آہانی یک تذکرہ ہمے چیزیں کہ ما دنیا توکا جہنم عذابا چی اللہ تبارک و تعالی چی گرمیا چی پناہ لوٹت اور اللہ تبارک و تعالی مارا پناہ دا۔ فأقبل بعضهم على بعض يتساءلون قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين فمن الله علينا ووقانا عذاب السموم۔ جنتی کہ وت مت دیم پہ دیم باں، یکی دومیگا گنداں اور گپ جنگا لگاں اور وتی دنیاوی زندگی، وتی ماضی تذکرہ کناں، گڑا اودا آہانی گپ یکے ہمیشیں کہ ما وتی اہل واسطہ مشفق تیں، ترسوک تیں، ما وتی چک و جنین آدمانی واسطہ ترسوک تیں کہ اے اللہ تبارک و تعالی نافرمان مباں، اور یا کہ اشانی وجہ چہ ما اللہ نافرمانیاں مکنیں۔ تو اے چیزیں ما خیال کو اور ما جہنم عذابا چہ ترستیں اور اللہ تبارک و تعالی چہ جہنما چہ پناہ لوٹت۔ ووقانا عذاب السموم، گڑا اے سوچوکیں عذابا اللہ تبارک و تعالی مارا بچاریں۔ یعنی جنتی جنت توکا تذکرہ کنا ہمے چیزے کہ مارا مرچی اگر اللہ تبارک و تعالی اے سوچوکیں عذابا چہ بچاریں تا، تو دنیا ما ہم اے چیزے اللہ تبارک و تعالی چہ یاد کنوک بتگیں کہ مارا قیامت روچا جہنم گرانیا، جہنم گرمیا چہ مارا بہ بچارینی۔ اسلافانی بارہ کہتے کہ اسلاف گوستگیں نیکیں مردم کہ آ بتگاں آہاں جہنم توکا، جہنم بارہ یا آس بارہ چنچو ترستا، آہاں اللہ تبارک و تعالی چہ چنچو ترستا۔ بلکہ حدیث توکا ما شما اے چیزا غور بکنیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشارہ داں اے دنیای گرمیا آخرت نیمگا۔ یک حدیث توکا کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے کہ ابردوا بالصلاة فإن شدة الحر من فیح جہنم۔ گرم ٹیمبا وتی نمازاں کمکے سارتر کنے بوانے، ظہر نمازا کمو سارتی نیمگا بوانے۔ پرچا کہ فإن شدة الحر من فیح جہنم، پرچا کہ اے گرمی جہنم باپاں چی، جہنم گرمیاں چی یک گرمی۔ اے چی اشارہ بیگا اے حدیث توکا کہ موسم گرمایا چی خیال بکنے، موسم گرمائے گرمیا چی فکر بکنے، عقل بزیرے کہ شمے عبادتانی وجہا چی، شمے عبادتانی وجہا چی شمے آخرت گرمی کمتر بی۔ الفاظانی توکا اشارہ بچن، ابردوا بالصلاة، وتی نمازا سارت بکنے بوانے، سکیں سختیں گرم ٹاکا نمازا موانے۔ پرچا اے گرمی خطرناکیں گرمی۔ پدا اشارہ نیمگا ایں قیامت، فإن شدة الحر من فیح جہنم، جہنم گرمیاں چی، جہنم باپاں چی یک اے گرمی یک باپ یک گرمی۔ اور صلاۃ تذکرہ اے حدیث توکا موجود ایں۔ معنی چی ایں کہ قیامت گرمی انسان عبادتانی وجہ چی آسانتر بی اور آ سلامت والا بی۔ انسان وقتی کہ وتی عبادتا کن دنیا توکا اے خطرناکیں گرمیا یاد کن تو آخرت وتی سوچی، یقیناً آئی واسطہ تیاری کن۔ مرچی دنیا توکا ما اگر یک لوگے توکا ننداں دوست و عزیزاں، آ لوگ توکا پنکھا نی منی چی حال بی؟ آ لوگ توکا دریچہ نبی، گوات نے منی چی حال بی؟ آ لوگ توکا بجلی مبی منی چی حال بی؟ بعینہ پورا ہمے چیزا بسوچ کہ قبرا من روگی، آخرتا من روگی، اور دنیا توکا ما ہرچی کہ زند گوازینگائیں، اگر من بجلی نہ رسی، من پنکھا نہ رسی، من اے سی نہ رسی، بلے من سارتیں ساہگیا درچکے نندا آرام کناں، سارتیں ساہگ و من رسی، بلے قیامت روچا ساہگ ہم نے، ساہگ تئی نیکیں اعمالانی گیں۔ نی تو آ گرمی توکا چی تیاری کنے ما شمائے؟ اے گرمی مارا شمارا ہمے درس دیگائیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، مقداد بن اسود رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائنی کہ قیامت روچا روچ یک میلیا مردمانی کیت اوشتی۔ ہنی دنیا توکا ما گندگائیں کہ چنچو مسافتاں روچ، بلے مارا انگا گرم کا، مارا گرمی تورینی، ما بغیر سائگا بیت نہ کنیں۔ اور آ روچا کہ روچ سک نزیکا کیتیں، آ روچ گرمی، گڑا ما روچ ہماہیں نزیکا کیتیں، گڑا آ گرمی واسطہ ما چی تیاری کنیں؟ ما چی تیاری کتا؟ اے موسم گرما مارا ہمیں سبق دیگا ایں کہ وتی آخرت بے حال مکنے۔ اسلافانی زندگی توکا ما شما چاریں کہ آہانی زندگی توکا اے گرمی موسم کہ اتکا، آہانا اے گرمی موسما چہ بازیں سبق حاصل کتا۔ اسلافانی توکا کیتیں کہ گوستگیں نیکیں مردمانی توکا وقتے کہ یک گرمیں آپی یکی کرا آرگ بیت، تو آ گرمیں آپا چی آ گریوگا لگی و قرآن مجید ای آیتا وتی ذہنا کاری، یصب من فوق رؤوسهم الحمیم، قیامت روچا جہنمیانی سرا گرمیں آپ ریچگ بی، تو آ ای چیزا، ای دنیا آپا گندیت، تو آ چنچو عبرت گی، چنچو خیال کن کہ آخرت منی چی حال بی، اگر اللہ مکاں منا سزا برسی یا ای گرمیں آپ ذریعہ من جوڑ بباں، گڑا آئی چنچو خطرناکیں چیزے۔ منی دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکاں، اے موسم گرم مارا شمارا ہمے سبقا داں کہ ما شما آخرت آسا یاد بکنیں، آخرت گرمیا یاد بکنیں تو وتی آسا بتوسینیں، وتی آسا، وتی گرمیا کمتر بکنیں۔ اور ہمے وڑا اے گرمی و سارتیانی آیگ، اے اللہ تبارک و تعالی اے نظام چلائینگی توکا ہم مارا شمارا شکر ءِ موقع ہم رسی کہ ما شما اللہ تبارک و تعالی شکر ادا بکنیں۔ اور اے گرمیا کہ گندیں، پدا ما ساہگانی چیرا کہ کائیں اور سارتیں ساہگا کہ کائیں، اے سارتیں ساہگ قدرا بکنیں۔ اے اللہ تبارک و تعالی شکر گزاریں بندیانی توکا ببیں۔ ہنچو کہ اولی آیت توکا ما اشکو ما شما، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا۔ یکی و ہمشی کہ مردم نصیحت حاصل بکن، اے دنیا گرمیا گندی، اے دنیا آسا گندی، آخرت آسا یاد بکن۔ دومی ایشی کہ انسان اللہ شکر سوچ وتی دل توکا پیدا بکن۔ انچو کہ صحیح حدیث توکا موجود ہیں، یک روچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ وتی لوگا در کیتیں، دیما ابو بکر عمر رضی اللہ تعالی عنہما ملاقات کناں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آہاں جست کن، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کناں کہ شمارا چی چیزا در کتا؟ تو سئینانی مقصد ہمشی کہ شدا لوگا چہ ہچ نیستیں در کتا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوئیں ساتیاں ہمراہ زیرت، یک انصاری صحابی ابو ہیثم لوگ نیمگا کایاں تو ادا جست کناں، ابو ہیثم موجود نہیں لوگا۔ آئی لوگی گوشی کہ ابو ہیثم آپ واسطہ شتا، آپ رندا شتا، شرکنیں آپ شما بنندے کہ ہمی اثنایا اور ہمی درمیانا آ صحابی کیت و سر بی۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ابو بکر عمر رضی اللہ عنہما بارت، یک سارتیں ساہگی چیرا باغا وتی نادینی اور مچ یک ہوشی بریت کاری تہانی دیما داں، پدانی خدمتا کاں۔ چاہیے چی بعد گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سارتیں ساہگ چیرا نشتا اور ای نایا وراں اور دگہ خدمت ضیافت اللہ رسول صلی اللہ علیہ وسلم اور دوئیں ساتیانی کناں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ ارشاد فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم یک سوجی داں، یک نصیحتی کاں، فرمائنی کہ اللہ قسم ہے، اللہ تبارک و تعالی ای نعمت کہ ما شمانی استعمال کتگاں، قیامت روچ مارا شمارا جست بی۔ ای سارتیں ساہگا ما نشتگیں، ایشی ہم مارا شمارا جست بی۔ ای اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای تربیت ہیں کہ ای سارتیں ساہگ ہم اللہ تبارک و تعالی بلہ نعمتی ای کسیا نصیب بی۔ نی مارا شمارا لوٹی کہ ما شما وتی زندگیانی توکا دوئیں چیزاں خیال بکنیں ای گرمیں موسما، یکی وتی آخرت یاد بکنیں، آخرت گرمیا، اور دومی اللہ تبارک و تعالی ای بے بہائیں نعمت کہ مئے شمئے سرا ہستاں، ما شما ای نعمتاں چی فائدہ چست بکنیں اور اللہ تبارک و تعالی شکرا ادا بکنیں، تاکہ ما شما اللہ تبارک و تعالی نیکیں بندیانی توکا شمار ببنگم۔ اللہ رب العالمین چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیکیں عمل کنگے توفیق بداں۔ آمین یا رب العالمین۔